من بشاش لو رضنا فادي بو لكن أصلاً مثلاً أنا سكان هنا ميتين طرقة سيرة إسماعيل طرقة سيرة هذا دي خزي خلاه ما سوم سيرة هذا دي خدوب خلاه ما سيرة ده أهين أتى. إنني بامي شيء إنجليو ميام. ولكن Kajinga tungaga tauraga ne kajinga rika taura ma mele de bora ama taure asini masi matin ko se sumai sum tsai ni sam sam na ta sabalo raga mu na rasi de siga siman ga sibong su tsari e chu saba hora ga tsalo raga una rasi ko me am ding shi ne ga na
بامبي اني كاك تاي غيمورو ادي سيسنا لاي چراني نوسادا نه نوني ني متن نوسادا پوتھوكني سي تھاب کو ادري دسي سينچنا چرا چري سينچ لاي ري نيم نرسري دي گينا ادو تھا ادري سي پم سيم دري بلوي نه جنگو لوي لے ري دنا نه سيم دري دسي گ توپ سينچ مناك تا سماي تھم مي پوزي پامبي سينچ سي گ تھم مي دما مانگ د ہنگون سينگ دوک تري تھبک سو مي پھنگ ددنا د ہنگون سينگ دوگا وے تھانی سے ہائبرڈ کے واٹر بھی چرا جنا ٹس پتا چرا ایسن چاو بده سی گرے بکوئی ٹس پتا چرا دو ٹس پتا پامی تو کھاک چاو ر سی گرے دونا کم لے رہی نی ہم کو یہ اندے پامی سے ایک منے سے پامی دی جام نہ پھسرے ادو گا پامی دی جام نہ تے دا پامی ہو مری تنی اچنا میں ہم گسی کی سنداگی متن دی اس نا اسے بلاگ سے کنٹینیو تو بو ہم درے اکوئی شارٹ ویڈیو من نمبر کی تھوڑنگ تھوڑا می با دونا ناگی چا پتہ پسو لو رے تیرے کے سبو مودی تم گرے کوئی اچنا او تنگ آئے رے کو ادو جی بلاگ سے سندر روئے گے متن نیکسٹ بلاگ تنگ آئی بھی رے مو میں ہم نیکسٹ بلاگ تو نہ انرسٹنگ اس کی سٹیم تا چلے سلگے بائے بائے.